شیخ صاحب، دگہ یک سوالے، چونکہ رمضان کیت ایں، رمضان ءَ اللہ سبحانہ تعالی مخلوقان توکا مختلف مردم ہستیں، لہتیں بیماری ءِ مسئلہ توکا ایں، لہتیں جنی آدم جو ہستیں باں، ہمے ٹیما جو ہستیں حمل بھی درمیان بیتیں۔ تو رمضان ءَ کجا کجا مردمے کہ آئی جو ہستیں روچگ مبیتیں، اللہ سبحانہ تعالی اجازت ایں؟ جی، اللہ رب العالمین ءِ وتی مہربانی و رحمت ایں کہ اللہ رب العالمین ءَ بندیانی سرا کتا۔ جی۔ اور اللہ رب العالمین ءَ دین پہ مسلمان ءَ آسان کتا، سخت و گران نہ کتا۔ جی۔ اللہ رب العالمین مسلمانانی واسطہ نہ، ہر انسانیت ءِ واسطہ آسانی لوٹی، بلے ہنچو کہ عام مردم بیاں اسلام ءَ بواناں، بسمجھاں، جی۔ آ زاناں کہ اسلام ءِ دین پرما رحمت ءِ دینے۔ جی۔ اللہ رب العالمین ہمے وقت ءَ قرآن مجید ءَ ما بچاریں، مسافر ءِ ذکر ءَ کن، بیمارانی ذکر ءَ کن، اللہ رب العالمین آخر ءَ گوشی، یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر۔ جی۔ اللہ پر شما آسانی لوٹی، گرانی نہ لوٹی۔ جی۔ اللہ رب العالمین آسانی لوٹی، بازیں مردمے ہا کہ اللہ رب العالمین ءَ آہانا رمضان مبارک ءَ ورگ اجازت داتا۔ جی۔ اولی مردم چاہاں چی؟ بیمار۔ انچو اے قرآن ءِ نص ایں، اللہ بیان فرمائنی کہ اگاں یک مردمے بیمار بو، انچو کہ پدل بیمار ایں، روچگ داشت نہ کن۔ جی۔ ہاں، اولا ما بزانیں، اے وڑیں بیمار نہ کہ منی سر درداں، یا منی لاپ درداں، یا زکام یا گتا، یا معمولی تپ یا گتا، اے عذر نہ ہاں۔ جی۔ پہ کسانیں تپ یا ہاں، ہنچیں ترندیں تپ یا گے کپت و ایر بون و گولی موا، اپہکا لاش ایں، چوشیا وتا میلی، جی۔ اے و سکیں، بلے عام کسانیں تپے یا سر دردے یا جان دردے یا گوش دردے، چوشیں عام درد و عام تپ، چدا چہ مراد نہ ہاں چی، جی۔ بیماریا۔ بلے یک مردمے ہنچو سک بیماریں، روچگ داشت نہ کن، یا ڈاکٹر آہیا منع کو کہ تو روچگ مدار، تئی صحت ءَ نقصان ایں، ہنو تاکہ وشتے بی، آ مردم وارت کن رمضان ءِ ماہ۔ اللہ بیان فرمانی، ومن کان منکم مریضا او علی سفر فعدة من ایام اخر۔ جی۔ ہر کسے کہ چہ شما بیمار ایں، آ رمضان ءِ ماہ بوا، اے روچگانی بدل ءَ پدا بداری۔ جی۔ پدا کجام ٹیما کہ اللہ رب العالمین ءَ وش کو، آ بیمار اے روچگانی بدل ءَ بداری۔ بداری، جی۔ یک واجہ یا سوال کتگا چیزے روچا ساری کہ منی سر سک درد کن رمضان ماہا، برے برے من ہنچو باں کہ من روچگ داشت نہ کناں، مجبوراں کہ من روچگ پروشگ لوٹی، من ایر باں۔ نو من اے روچا کہ مجبوراں من ایر باں، من گولی چیزے وراں کہ چنی برداشت ڈن ایں، پدا من چنچو فدیہ بدیاں؟ فدیہ ہما مردم ءِ واسطہ ایں کہ آہی پدا وش بوگ ءِ امکان نے۔ جی۔ اے یک عام بیمارے کہ رمضان ءَ سک بیمار بوت تو کپت، آہی وش بوگ ءِ امکان ہا، آ اے روچانی حساب ءَ بداری، پدا رمضان ءَ چہ بعد اے بدلیاں بداری۔ بداری، جی۔ آہی اے بدلی ضرور دارگیاں۔ ہاں، دومی ہما بیمار کہ یک ہنچیں بیمارے کہ ڈاکٹر ءَ گو آہی وش بوگ ءِ ہچ امکان نے۔ جی۔ نو اے وڑیں بیمار کہ آئی وش بوگ ءِ امکان نے، اے وڑیں بیمار ءِ واسطہ ہر روچ ءِ بدل ءَ یک گریبی ءَ ورگ بوارینی۔ انچو کہ اللہ رب العالمین ءَ قرآن مجید تہا ذکر کن، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، ہما پیرین و کماشانی ذکرا کن کہ آ روچگ داشت نہ کناں، ہر روچ ءِ بدلا یک مسکینے ءَ ورگ بواریناں۔ ہمے وڑا ہما بیمار کہ ہنچو بیماریں، آہی وش بوگ ءِ امکان نے، یعنی ڈاکٹر ءَ ناامید کتا، اللہ رب العالمین ءِ شفا دیوک آہیں، آئی ہر ٹیما شفا دا، وش بی، جی۔ پدا وش بوت روچگاں بدارے، بلے ہما بیمار کہ آئی وش بوگ ءِ امکان نے، ناامیدیں، آ گڑا ہر روچ ءِ بدلا یک مسکینے ءَ ورگ بوارینی۔ بوارینی، جی۔ یعنی یک مسکینے یک ٹیمے ءَ مردم چنچو ورگ وارت و سیر کن، ہمے اندازہ۔ یعنی علماء گوشاں، اگاں 30 مسکین و گریب یک ٹیمے ءَ لوٹائینیت تو آہانا ورگ داں ہم بیں، یا ہر روچ یک مسکینے ءَ ورگ وارینی اے ہم بیں، جی۔ یا ہمے مطابق ءَ ورگ کشی، مثلاً اے دورا دانیں، آرتیں، چولائیں، ڈالیں وغیرہ چہ ہر یکے ءَ کلوے نیم۔ جی۔ اگاں کلوے نیم حسابا بکشے، 45 کلو ءَ رواں۔ اگاں یک گریبے ءَ ہر روچ تو لوٹائینے، آہی ءَ دبوج دیئے وتی لوگا، جی۔ تاں 30 روچا اے ہم بیں، کجام وڑا کہ آئی دل لوٹی، ہما وڑا بکن۔ جی۔ اور دومی مسافر، مسافر ہم اللہ رب العالمین رمضان ماہ ورگ اجازت داتا۔ اے چیزاں مردم بزاں کہ عموماً یک مردمے سفرائیں آہی واسطہ افضل تر اے نہیں کہ بوا، افضل تر ہمشیں بلکہ رمضان روچگا بداری۔ جی۔ پرچہ اے غنیمت ماہیں، برکت ماہیں۔ جی۔ تو روچگا دارے پدا روچگی تی سرا نبی، دگہ گمے تی سرا نبی۔ جی۔ مسلمانانی گوما تو ہورا روچگے۔ ہاں، اگاں یک مردمے تکلیفیں گڑا بوا، مسافری حالتا سفرے گا، پرچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان اللہ وضع عن المسافر الصوم وشطر الصلاة۔ اللہ مسافر ورگ اجازت داتا۔ جی۔ انچو کہ قرآن آیات ہیں، یکے سفرا بو، وتی روچگا وارت کن، پدا آدگہ روچگانی بدلا، پدا رندا اے حسابیں روچاں بدارے۔ جی۔ ہاں، دگہ یک مردمے سفرائیں، بلے سفر حالت تکلیف ہیں، سک، آئی واسطہ جائز نہیں روچگ بہ بی۔ جی۔ بہتر و افضل تر ہمشی کہ آ بوا۔ پرچہ اللہ ترا اجازت داتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترا اجازت داتا۔ ہاں، انچیں سفرے تو تکلیف نہ ہے، وتی روچگا بدار۔ بلے اگاں تو تکلیف بوتے، بہتر و افضل تر ہمشیں تکلیف یہ وہدہ وتی روچگا پروش و بور، پدا اے روچگ بدلا بدار۔ ہاں، اگاں یکے تکلیف ہیں، بلے روچگی نہ پروشت، آہی روچگ بی۔ جی ہاں۔ پرچہ کہ داشتگی، بلے بہتر ہمشیں اللہ ترا اجازت داتا تو تکلیف بوتے و تا سک تکلیف مکن، بور پدا اے روچگانی بدلا بدار۔ اور سیمی تکلیفی حالت وارت کن روچگانی بدلا پدا کجام ٹیما کہ داری، اے چیزاں ہم مردم بزاں کہ چہ دیم رمضان آیگا ساری روچگاں بداری کوشش بکن۔ جی۔ سیمی مردم پیریں کماش، پیریں کماش مردینے بی یا جنینے بی، جی۔ آئی ہم ورگ اجازت داتا۔ جی۔ ہما پیریں کماش کہ آ رمضان ماہ روچگ داشت نہ کناں، آہانی روچگ دارگ ہچ امکان نی۔ جی۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، ہما مردم کہ آہانا گران لگی روچگ دارگ۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی کہ چدا چہ مراد پیریں مردمان، جنیں آدم یا مردیں، جی۔ ہما کہ ہنچو پیریں و عاجزیں کہ آ روچگ داشت نہ کن، آ روچگ داشت نہ کن، آ یعنی ہما اندازہ پیریں کہ آئی تندرست بوگے امکان ہم نی۔ جی۔ گڑا اے وڑیں مردم ہر روچ بدلا یک مسکینیا ورگ بوارینی، ہنچو کہ ہما بیمار ساری بیان کتگا۔ جی۔ کہ روچے یک گریبے ورگ بوارینی یا ہما اندازہ خوراک بکشی، ہر یک روچے بدلا 1 کلوے و نیم، ہما کہ آئی وش بوگے پدا تندرست بوگے امکان نے۔ جی۔ اور چارمی ہما جنیں آدم کہ آئی لاپ پریں یا چکی ہستے گونڈوا شیر وارینگائیں، آ زاں کہ رمضان ماہ اگر من روچگ بباں، مثلاً منی گونڈو شدی بی، تکلیف بی، آ گرے، آئی برداشت نہ بی۔ جی۔ یا ہما جنیں آدم کہ آئی لاپ پریں، آئی جند واسطہ خطرہ ایں، یا چک واسطہ خطرہ ایں، بالاتفاق کہ اختلاف نے، شانا ورگ اجازت ہے رمضان۔ جی۔ ای پدا وتی بدلاں بداراں۔ جی۔ بلے اگاں یک ہنچیں جنیں آدمے کہ آ لاپ پریں، ہچ تکلیف نہ ایں، تندرستیں، صحت مندیں، آ رمضان روچگا بداری۔ جی۔ ہمے وڑا کہ وتی چکا شیر دیگائیں، تندرستیں، آئی چک، آئی شیر مئے اندازہ چک کے سیر کن، شدی نہ ایں، نگرے، برابریں، آ ہم وتی روچگا بداری۔ اور پدا اے روچگانی بدلا بداری۔ جی۔ حدیث ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان اللہ وضع عن المسافر الصوم وشطر الصلاة وعن الحامل والمرضع الصوم۔ اللہ رب العالمین لاپ پریں جنیں آدم اور ہما جنیں آدم کہ وتی چکا شیر دیگائیں، اگاں تکلیف تہا بوتاں، چونیں وڑیا آہانا ورگ اجازت ہا اور پدا آ روچگ بدلا دوبارہ بداراں۔ جی۔ پرچا ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام لاپ پریں جنیں آدم ءَ، ہما گونڈو کہ، ہما جنیں آدم کہ وتی گونڈو ءَ شیر میچینی، اشانی ذکرا و مسافر ءِ ذکرا یک جاگہ کنگا ایں۔ چدا چہ ہمے معلوم بی کہ مسافر ءِ سرا کہ یکے سفر ءَ ایں، آ پدا فدیہ دات نہ کن، ضرور روچگانی بدلا بداری۔ اختلاف ہا، بلے صحیح تر ہمشیں کہ آ جنین آدم کہ مثلاً حاملی وہدا وارتگی، لاپ پری ٹیما یا وتی گونڈو ءَ شیری داتا، ہمے ٹیما وارتگی، پدا اے روچگانی بدلا بداری۔ جی۔ ہنچو کہ مسافر ءَ پدا فدیہ دات نہ کن، روچگ ءِ جاگہ ءَ آئی ءَ ضرور روچگانی بدل دارگی آں۔ جی۔ ہمے وڑا جنین آدم ءَ ہم پدا روچگ ءِ بدل دارگی آں۔ جی۔ پنچمی، ہما مردم مثلاً گرماگیں، گرم حالتیں، یا ہنچو شدی بو، یا ہنچو تنگ بو کپت کہ اگاں آ روچگ ءَ مہ پروشی، آئی جان ءِ خطرہ تہا ایں، اے مردم ءَ ہم روچگ پروشگ ءِ اجازت ہا۔ جی۔ پدا روچ ءِ بدلا بداری۔ اللہ بیان فرمانی، ولا تقتلوا انفسکم، او کشت و کوش مکنت وت ما وتا۔ چدا چہ علماء ہمے ہم استدلال کناں، ولا تقتلوا انفسکم، وتی جندا وت مہ کشے۔ جی۔ یعنی تو ہنچو گژنگ بوتے، ہنچو تنگ بوتے، گرماگی ماہے، تو گژنا ترا بیوار کو، تنا بیوار کو، ایر بوتے، اے وقتا ہم تو وتی، تئی جان افضل تریں، مقدم تریں چہ روچگ بوگا، جی۔ روچگا پروش، پدا اے روچگ ءِ بدلا دوبارہ بدار۔ جی۔